السلام عليڪم امان. وعليڪم سلام وعليڪم سلام. پٺي تي پٺي ٺپيل آ منهنجي تنهنجي سدائين پٺيون ته ٺپيندو ئي آهين. هيتري ٽائيم کان پوء آيو آهان منهنجي ياد اچئي پئي يا نه صحيح صحيح ٻڌاء قسم اٿئي اکين ڀٽارن جو. ايترا ڏينهن شرم نه آئي ماء کي اڪيلو ڇڏيون هليو وئين پڦيء جي ڪڍ. هاڻي پڦي پيار مان چيو آ ته پٽ ٻه ڏينهن اسان وٽ هل ته ويم آ ته تون ڪاوڙ ڇو ٿي ڪرين. اهي ٻه ڏينهن ها ها اٺ ڏينهن هليو وئين ٻن ڏينهن جو چئي ڪري. خبر پيئي نه ته ٻچو گهر ۾ نه آهي ته گهر سڄو ائين خراب لڳو پيو آ. گهر خراب لڳو پيو آ. هي ڇا آهي؟ ها؟ ڇا؟ هي ڇا ڪيو ٿي؟ هي ڪهڙا نمونا آهن ۽ ڪهڙا پيچن آهن؟ هيڏي تا هي ڇا آهي؟ ڇا آهي امان ڇا؟ ڇا ابا ٿيو؟ حياء ڌار ڪهڙي پاسي ڏانهن هلايا آهين؟ ڳوٺ ۾ عزت آ اسان جي، چوندا ته هاڻي جيڪو آ ڇوڪري جا اهي حال اٿس، لفافا ويڙهيون ٿو گهمندو وتي. ڇا جو لفافا ويڙهيو آ امان ڇا ٿيو اٿئي؟ برگر به آهي برگر. ابا اسان وٽ ته جمعدار ايندو آ جيڪو آ اهو چڪر هڻڻ پوئي ڏئون اهي اهڙو لباس پاتل هوندو اٿس ڪجهه حياء ڪر. ڪڏهن شهر ۾ نڪتو هجين ته سوٽ بوٽ ڏسين نه مان توکي ڪهڙي خبر. لائبا مون کي لائبا وٺي ڏنا صابڻ چيائين هاڻي تون برگر بواء ٿي ڏاڍو ٺهندين. لائبا چيو ٿي. باقي ڪير؟ هي لائبا وٺي ڏنا ٿي لنڊي جا. سوٽ پينٽ نه مان شهري شهري ڇوڪرو ٿيو آهيان. اهو ئي سو ڏسان ٿي ويٺي ته شوٽ پينٽ آ. شوٽ پينٽ اسان ڏٺا اٿس ماڻهن اميرن کي ٽايون لڳلا هونديون آهن وڏا ماڻهو پائيندا آهن باقي هاڻي تو جهڙو واندو واٺو هي لنڊي جا هي ڏهه ڏهه رپئي ۾ ريڙهي تي رڙيون ڪندا آهن بيٺا هتي لنڊا بازار ۾. اهي آفيس بواء هوندا آهن هي برگر بواء آ. ڪنهن کي باهه لڳي آ؟ لا باهه نه لڳي آ. اهو حياء ٿو ڳالهائي ته باهه هوندا آهن برگر کي باهه. برگر کي باهه نه هو جيڪي جيڪو هتي ٻڌندا آهن نه اهي هوندا آهن آفيس بواء. هاڻي لاهه عزت سان ويهج سهنج عزت سان لاهه پنهنجا ڪپڙا پاء فضيلت وارا ڳوٺ ۾ ائين نه گهمجان ٻاهر آوارا ٿي. ڳوٺ اچان پيو سڀ اهي وات پٽيو ڏسن پيا اڙي معشوق بلوچ ڏس حالت ڏسيس ڪيئن ٿي ويو آهي. چيائون ني ته حالت ڏسيس. مطلب خوش پيا ٿين چون پيا ڏس شهري ٿي ويو آهي صفا سڃاڻ ۾ نٿو اچي. او عقل جا انڌا اهي ٽوڪان ڪندا اسان تي اهي ٽوڪان ڪندا ته الائي ڪاٿي ميونسپالٽيء ۾ ڀرتي ٿيو، الائي ٽرڪ هلائيندو آ ڪندا واري، الائي ماڻهو کلائيندين منهنجي مٿئون. ماڻهو کلائيندس هاڻي مان ڳالهه ٻڌ، مان کي لائيف بوائي صابڻ چيو آ ته اگر تون پينٽ شرٽ نه پائيندين ته شادي توسان مان نه ٿي ڪري سگهان. سو اڄ ڏينهن کان وٺي suit boot burger boy style style check ڪر لڳا ٿو برگر بواء وا قسم اٿئي. ڇا جو برگر بي حياء ماء جي ڳالهه گهٽ ڪري ماء جي عزت نه ٿو ڪري ڇا لائبا هيتڙي گگهڙي آ ڇاهي لائبا ۾ اسان جو ته وات ته ڏسي ڄڻ ڀانڊاري جو وات پٽيو پيو آ باهه ڏئي ساڙيائين ڪري. منهنجو فيوچر لائف بواء ۾ نظر ٿو اچي. لائبا ۾ کريل ٻار الائي ڇا ٿس لائبا لائبا ڪندو ٿو وتي. امان، هڪڙو، ٻه، ٽي، چار، پنج، ڇهه، ست، اٺ، نو، ڏهه، 11، 12، 14، 35 منهنجي جيڪو سو پورا خاندان نظر ٿو اچي لائف بواء ۾. ها ها با آهن ته بڻيا جون هڻنديون ته لائنيون آهن واو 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 هڻنديون ته لائنيون هل هاڻي هل لٽا مٽ چوانء ٿي ڪپڙا مٽي پوء ٻاهر وڃجان. امان، برگر بواء اسٽائلش. ڇا جو ڀڙڳڙ. اسٽائل اسٽائل اسٽائل. ماکي نفرت ٿي اٺي اهي چالا مان سان نه ڪر. ڪپڙا پائي وڃي سنوان سڌا جيڪي ابي ڏاڏي جا آهن. هي ڪپڙا آهن نه مان هي ڪهڙو بغير ڪپڙن جو آهي ڪپڙا آهن. اسٽائل شهري اسٽائل برگر بچو ڇوڪرا ڏسندا آهن هتي شي ڳوٺاڻا جيڪي آهن اهي ڪندا ڇا سر سر سر. اڙي ماکي پريشان نه ڪر رڙيون نه ڪراء ته ڪپڙا لاهيو ڪپڙا لاهيو لاهي وڃي باهه ڄائين. اهو وري ڪٿان آيو آهي ۽ ڳالهه ٻڌ اهو سڄو گهر کي ڪن ڪيو ويٺي آهي تون به ٽي چار ڏينهن ٿيا اٿئي گهر کي هٿ ئي نه لاٿئي نه اچي نندڙ ڪو صفائي بفائي ڪري. پوء ڪندين نه ڇو نه ڪندين ماکي جيڪو آ سور آ چيلهه ۾ ماکي طاقت رهي آ ڇا رت تپي وئي پڦي اسان جي ڪجهه تنهنجا وڏڙا پڻهين به ڪا گهٽ ڪئي ڇا. تون سوچ مان لائيبا سان شادي ڪري هليو وڃان تنهنجو گهر ڇڏي ويندس ته پوء تنهنجو گهر ڪير صفائي ڪندو قسم ٿي ٻڌان تون. شادي ڪري اهي به انجام ڪري آيو آهيان انهن سان اهي پروگرام ها اهي انجام ڪري آيو آهيان نه ها ته مان ايڏي هليو ايندم اتي رهندم ها هڪڙو منٽ گهر ناٺي ٺهندي ڇا. هڪڙو منٽ هٿ ڪڍ. ڇا هٿ ڪڍائين ڇا هٿ ڪڍائين بي حياء ڪنهن جاء جا ڇو اندر ساڙيو ٿي منهنجو ها. ڪني ڏهين رپئي واري پائي ڪري صدري ۽ ڪنو هي پاتو اٿئي لفافو. حياء آئي رٻڙ پيل ٿي باهه ڄائي بي حياء وڃ شلوار پائي وڃي عزت سان. Pant shirt burger boy style ائين هوندا آهن ڇا ٿيو اٿئي. ائين هوندا آهن چڍي جهڙو منهن ٿي ويو ٿي چڍي جهڙو اتي کاڌو پيتو نه ٿئي رڳو اتي ويٺو هوندو ٽڪ ٽاڪن جي ڪڍ ڇوريء جي ڪڍ ائين جي ڪتو هجي ڍونڍ جي ڪڍ هل چوانء ٿي هل وڃ ڪپڙا پاء چڱي طرح وڃ ويهج وڃي پگهريو پيو آن سڄي ڌپ ٿي وئي ٿي. زندگي ۾ ڪڏهن ابو ٻاهر ڪڍئي ها ته شهر جو رخ رويو سمجهين ها ته ڪيئن برگر بواء ٿيندا آهن، ڪيئن آفيس بواء ٿيندا آهن، ڪيئن ڳوٺاڻا ٿيندا آهن. اسان کي حياء هوندو هو، پردو هوندو هو وڏين ۾، اسان ڪونه رلنديون هيون سي پڦين وانگر ته اڄ آچر جي گهر ته سڀاڻي سومر جي گهر. ابا اسان گهر ۾ عزت سان رهيون سي، ها تهان وانگر ائين بس اها پڦي اٿس ڀلي، اتي ٿي بغليون هڻندي سڄي ملڪ ۾، اڄ جڪم آباد، اڄ لاڙڪاڻو، اڄ لاهور، اڄ پنجاب. خبر اٿئي لائف بوائي ٻئي ڊريس سيم ورتا مون کي به اهڙو وٺي ڏنائين پاڻ به اهڙو ورتائين پاڻ به ائين پاتائين اسٽائل چئي ٿو ائين اسٽائل آهي. پاڻ به اهڙو پاتائين اهي ڪراچي ۾ ڪرتوت ٿيون ڪن اهي فيشن ٿيون ڪن. اسٽائل ڇوڪريون اسٽائلش ڇوڪريون امان توکي ڪهڙي خبر تون اها ڳوٺ ۾ نه رهڻ جهڙي ناهي. اها مان نه وٺندس، نه اڄ وٺان نه سڀاڻي. اها نه رهندي. ابا هنن کي لاهور موڪل. اهي وڃن. ها، وڃي اتي هٻوڇون هڻن. هل. تون ڪاٿان وٺندين؟ نڪاح تون وجهندين، شادي ته مان ڪندوسانس نه. بابا هنن کي اوڏي روانو ڪيو. اهي اتي ويٺيون چونديون، سانو نهري والي پل تي بلا ڪي، سانو نهري والي پل تي بلا ڪي ته معشوق ڀائي ڪٿي رهه گيا ماکي نه کپندي. زندگي رڳو جهمريون هڻ جا بس ٻيو ڪم ڪون ٿي نه. ها بائيڪ بائيڪ به هلائي پئي اتي ڪراچي ۾ ماکي گاڏي هلائي پئي پاڻ مون کي ويهاري موٽر سائيڪل انگريزي سمجهندي ڪون اسڪوٽر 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 ها ڇو نه هلائيندي شالا ڄنگهه ڀڄندس شالا ڄنگهه ڀڄندس جن تنهنجو مٿو ڦيريو آ هن وڏيء تعويذ ڪري انڌو ڪيس وري ڇوري ڏيکاريس ٿي شهري ميشا ٿي ڏيس پئي ٽڪ ٽاڪن تي هاڻ ته خراب ٿي وئي اوڙو به نه بچي. پوء تون به ته رڳو پٽڻ ئي سکي آن، ٻيو ڪجهه سکي آن ڇا؟ هل ٻوهاري ڪاٿي آ، مان گهر کي ڏيان جان ڇڏايان. ها پئي ٿي اتي ٻوهاري، ها کڻ. ڪاٿي آ، ڪاٿي رکي اٿئي ٻوهاري؟ ٻوٿ سان ٻڌائي ڇا ٻوهاري؟ ٻوهاري ات پئي آ ڪنڊ ۾ کڻ وڃي. واش روم به ڌوئجان چڱي طرح وڃ. ڇو واش روم به صاف ڪونه ڪئي؟ نه نه واش روم مان ٿي صاف ڪيان، مان کي مٿي کي چڪر ٿا اچن، وڃ واش روم به ڌو. ڪن ڪري وري مان ڌوئانس ها نه. ها ها هل ماء جو ڪن آ بي حيا پڦيء هتان ڪيو پيو ٿو ليٿڙا کائي جئين گڏهه مٽي ڏسي ليٿڙا کائي هي ٿي منهن ۾ بي حيا اندر ئي رن نه ساڙي ڇڏيو.